ڪم تون پاڻ کي وڏو سگهڙ ٿو سمجهين. ها هائو. اڄ منهنجي ڳجهارت ڀڃ ته خبر پئي. ها ها بابا تون ڳجهارت ڏي. هيئن ڀتر وانگر ڀڃي ڀور ڪري ٿو ڏئين. اچئي ٿي ڳجهارت. هائو. ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ هاڻي ڳول ڳول ته خبر پئي. ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ذات کي. ذات يا بابا منگسي. بچي. ذات يا کوسا. بچي بابا ذات بچي. يا ڏيپر. بچي. ذات يا باگڙي، ڀيل، ڪولهي، بوچي، سوچي. ميگهواڙ ذات جا ڪونه چئي. بچي سهڻا بچي ڳول ڳول ته خبر پئي. واه واه سائين واه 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 ذات کي ڪاٺ جي ڇا ڪندي ذات کي ذات کي ذات کي ڪاٺ جي ڇا ڪندي. ذات کي ڪاٺ جي ڇا ڪندي. ذات يا زرداري. بچي. ذات يا مڱڻيجا. بچي. ذات يا جوکيا. بچي بابا ذات يا ڏيپر. بچي منهنجا سهڻا بچي ڳول ذات يا واڻيا ڪونه چئي واڻيا. ڳول ڳول ته خبر پئي. الله هي واه سائين واه واه جي ڳجهارت آ. ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ڳول ڳول ته خبر پئي. ڪاٺ جي گلي ڪونه ٿي چئي. بچي. گلولي ڪونه ٿي چئي. بچي. ڪاٺ جي لاٽو ڪونه ٿي چئي. بچي سهڻا بچي. کٽ ڪاٺ جي کٽ. بچي. پايا ڪاٺ جا. بچي سهڻا بچي. ڪاٺ جي رهڙ، ڦٽ، ڦوڪ ڪاٺ جو ٻورو ڪونه ٿي چئي. بچي منهنجا مٺو بچي. الله واه سائين واه واه واه. واه جي ڳجهارت آ. ذات ورائي ڏي ورائي ڏي. ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ذات کي ڪاٺ ڪاٺ جي ڪا دري ڪونه ٿي چئي. بچي سهڻا بچي. ڪاٺ جي ڪل اک. بچي. هي هي بچي. ڪاٺ جو ڪو مڪڙ ته ڪونه ٿي چئي. بچي. ڪاٺ جي يا جنڊي ته ڪونه ٿي چئي. بچي سهڻا بچي. ڪاٺ جي ڪنگي ڪونه ٿي چئي. واه جو ڪئيس واه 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 واه. سڄ ڪري ڏي سڄ ڪري ڏي تاڙي. سڄ ڪر بابا. ذات جا گنجا. هائو. ڪاٺ جي ڪنگي. هاڻي گنجي کي ڪنگي ڇا ڪندي؟ واه سائين واه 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 ذات جا من گنجا ڪاٺ جي ڪنگي. ڪاٺ جي ڪنگي. گنجي کي ڪنگي ڇا ڪندي؟ ها گنجي کي واري ڪونه ڇا ڪندي؟ واه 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 جيئن ته پيارا دوستو هي هو اسان جو سنڌ جو نالي وارو سگهڙ ممتاز مولائي ۽ جنهن ڳجهارت ڀڳي آ فقير حاڪم علي سڪڻ کان اڄ هتي دوستن وٽ آياسون ٽنڊو ڄام ۾ هتي اسان جي مچ ڪچهري جو اڄ پروگرام آهي ۽ مچ ڪچهري هلي پئي جيئن ته هن دوستو هن وڊيو کي ايترو وائرل ڪمينٽ ۽ شيئر اڳتي ڪيو ته جيئن وڏا وڏا سگهڙ به اسان کي گهرائن ۽ اسين محبت جا ميلا مچايون. سنڌ سلامت.